Salam alaikum. Dans cette vidéo, on va voir comment définir les points critiques. On va voir les points critiques ou les points stationnaires. Qui fait les fonctions à plusieurs variables. Alors, avant de nous une fonction variable. Il y a f une variable qui est x. Si on veut les points stationnaires, il faut la dérivée première de f. Ou l'équation fait que f' de x est égal à 0. Alors, les points qui sont les points les points critiques ou les points stationnaires. C'est la fonction premier ordre. Pardon, c'est la fonction qui a variable. Alors, d'abord, on va le cas qui a plusieurs variables. Alors, la dérivée première. Les variables on a deux variables x et y la dérivée بالنسبة x و dérivée بالنسبة y. Alors on va prendre l'exemple هذا. شنو هي la dérivée de f par rapport à x. Alors هنا عندي x au carré هي 4x plus 2xy donc plus 2x plus 2 pardon de y اللي هو constante y au carré غتمشي حيت هي دابا constante plus 2x يعني plus 2 d'accord. نحسبوا حتى la dérivée ديال par rapport à y. donc هنا 2x au carré غتمشي 2xy donc غتبقى عندي 2x et y au carré plus 2y ça fait donc هذيك 2x هي constante. donc هذه هي la dérivée ديال f par rapport à x et à y. Donc pour déterminer les points critiques, il faut résoudre le système quand les dérivés ديال par rapport à x ou par rapport à y كيكونوا بجوج كيساويو 0. donc غنولينا un système اللي هو هذا 4x plus 2y plus 2 est égal à 0 et 2x plus 2y est égal à 0. بالنسبه للسيستم اولا النظمه فكنا شفنا جوج الحالات كيفاش كنحلوهم. يا اما كنعوضوا واحد العدد في بلاصه واحده اخرى اولا كنضربوا مثلا اولا كنقصوا. مثلا هنا كتشوفوا عندي 2 زيغريك 2 زيغريك يعني الا درت هاد اللين هذا نقصو من هاد اللين غتمشي عندي 2 زيغريك. اذا غناخذ انا هاد الميثود بانت ليا هي الاسهل. هنايا غندير اللين الاول موان اللين الثاني هذا هو 1 2. donc شنو تعطيني 4x plus 2y plus 2 moins 2x plus 2y est égal à 0. donc غنحيد الأقواس plus 2y plus 2 moins 2x moins 2y est égal à 0. donc 2y مشات مع 2y حيت عندنا متشابهين. alors غتبقى عندي 4x moins 2x plus 2 est égal à 0. donc 2x est égal à moins 2. moins 2 تيسالنا donc غتعطيني x est égal à moins 1. et دابا فاش لقيت لا فالور دو x غنمشي نعوضها في شي وحده اللي ساهله. مثلا ناخذ هاد الثانيه هادي عندي 2x plus 2y est égal à 0. donc غنعوض x moins 1 اذا moins 2x plus 2y est égal à 0. Et donc 2y est égal à 2x. Donc y est égal à x. Pardon. Moins. Donc y est égal à moins x. Donc on a x est moins 1. Et donc y la valeur d'yelo est 1. Et voilà. لقينا le point critique ديال هاد الفونكسيون هادي هي moins 1 1. هادي هي le point critique. ناخذ اكزامبل اخر. ناخذ هاد الفونكسيون هادي و حتى هي نجبدوا لها نشوفوا واش عندها دي بوين كريتيك. الوغ غادي ندير كيف من الاولى ندير ديريفي الاول بارابور ا اكس. دونك شحال تعطيني هنايا هي x على بيسون 3 هي 3x او كاري. عندي y اس 3 ما غاديش تبقى حيت بالنسبه لي دابا كونستانت موان 3xy دونك غتبقى ليا موان 3y. et la dérivée de f par rapport à y شحال تعطيني donc x à la puissance 3 غتمشي donc غتبقى لي 3y au carré moins 3x.
دونك فوالا دابا خصني نحل هاد النظام فاش كيكونوا هاد لي دو منعدمين. داكوغ يلا شوفوا شنو غتخرج لينا. نعمل 3 x au carré moins y est égal à 0 et 3 donc عندي x donc est égal à 0 donc 3 غادي تمشي ليا et غتبقى عندي y au carré moins x est égal à 0 moins y pardon et y au carré moins x est égal à 0 voilà. alors دابا شنو كتعطيني هاد الاولى هادي كتعطيني بلي x au carré est égal à y. انا لقيت وحده دونك غنشد هادي وغادي نعوضها في الثانيه y au carré. alors عندي فوالا عندي y au carré دونك شنو هي y au carré هنايا الا بغينا نعوضو ب x دونك غتولي عندي y au carré هي x à la puissance 4 كنعاود نرفع الاس à la puissance 2 اذا غتولي عندي x à la puissance 4 moins x égal à 0. شنو هي هذه غادي نحاولوا نعملوها هي x اللي عملتها غتبقى لي x اس 3 moins 1 تيغال 0. وشنو هي x اس 3 moins 1 هي عباره عن متطابقه هامه ديال a اس 3 moins b اس 3. شنو كتساوي ليا كتساوي a moins b عامل ل a au carré plus ab plus b au carré. اذا غادي نعمل هذه غتولي عندي x à la puissance alors عندي x moins 1 x au carré plus x plus 1 égal à 0. d'accord. alors عندكم هنايا تمشيو ديروا بلي يا اما x égal à 0 او x à la puissance 3 égal à 1 donc x égal à 1. هذه لا ما كدارش حيت هاد x كينتمي ل r ما عرفتش هاد x واش موجب ولا سالب دونك خصني حتى نعمل عاد نقدر ندير هاد العمليه دي ما ديروش هاد الجريمه هادي. داكوغ. الوغ هنا حاولت نعمل عندي x هادي دونك غادي نشوف شكون اللي كتنعدم. امتى كتنعدم ليا هادي فاش كتكون x تيغال 0 اي x موان 1 امتى كتساوي 0 فاش كتكون x تيغال 1 دونك ها هي الثانيه عندي x اما 0 اولا x تيغال 1. بقات عندي هاد الثالثه خصني نشوف امتى كتنعدم. الوغ غادي نقلب امتى x au carré plus x plus 1 تيغال 0 دونك ما بانش لي كيفاش نقدر نعملها. غادي ندير دلتا اللي تخرج لي الحلول وهذوك الحلول هما دوك الوقت فاش كتكون هاد الاكسبرسيون كتنعدم. اذا غادي نحسب دلتا هي b au carré moins 4 ac. اذا شنو هي b عندي هي 1 moins 4 مضروبه في a هي 1 و c هي 1 دونك moins 4 تيغال moins 3 inférieur à 0. دونك شنو كتقول لنا قاعده الا كانت دلتا اكبر من الصفر عندها جوج ديال الحلول. الا كانت دلتا كتساوي الصفر عندها حل واحد. اما الا كانت دلتا اصغر من الصفر فهذه ما عندهاش حل. اشنو كتعني ما عندهاش حل؟ يعني ما كتنعدمش في ار كامله ما عمر هذه كتكون كتساوي 0. اذا الا قلت لكم هذا عدد ما كينعدمش مضروب في جوج الاعداد اذا هذا ما يمكنش يكون كيساوي الصفر. اذا هاد الجوج اللي يقدر يكونوا كيساويو الصفر. داكوغ. دونك هذه اذا شنو كيعني ليا هذا الشيء ان عندي دلتا لقيت دلتا inférieur à 0 donc x au carré plus x plus 1 différent de 0. alors هنا لقيت جوج ديال لي زيكس. لقيت x وحده كتساوي 0 و x الثانيه كتساوي 1. اذا غنعوض الاولى اذا كانت سي x تيغال 0 دونك هنا الا كانت x تساوي 0 هي 0 او كاري هي 0 دونك y تيغال 0 دونك y تيغال 0. si y تيغال 1 دونك غتولي عندي باردون هذه x الا كانت x القيمه الثانيه ديالها هي 1 اذا 1 او كاري هي 1 اذا 1 تيغال y دونك y تيغال 1. دونك لي بوين كريتيك عندي دابا sont 0 الا كانت 0 هي 0 اي هذه الا كانت x1 دونك y حتى هي 1. اي فوالا عندي هنايا 2 بوين كريتيك.